وإذ ادخلوا هذه القرية فكلوا منها حيث شئتم رغدا وادخلوا الباب فكلوا منها حيث شئتم رغدا وادخلوا الباب سجدا وقولوا حطة نغفر لكم خطاياكم وسنزيد المحسنين فبدل الذين ظلموا قولا غير الذي قيل لهم فأنزلنا على الذين ظلموا رجزا من السماء بما كانوا يفسقون. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وبه نستعين على أمور الدنيا والدين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا وحبيبنا محمد وعلى آله وأصحابه أجمعين وبعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما. درسي دبرت كيستي وان نعم ربي كين بني إسرائيل إرتي أولي يادة جتشوني ربي كينا إسانين إسرائيليوت زمان نبي كينات صلى الله عليه وسلم وان أبوتا تيسانيتاني إن دغتنا أكنا فأتاني في أكنا فأقوني في جتو ربي كين إسانت آدرا إن ديمني كينا يوكا تولا ربي كين إسانت أولسان كيسا ويتا إسان نمتج فرعون الأمو في جنود إسان جلا بياني جراني بيا وهي هنك أباني دجي تكاهم بينت أتيااني دجين دجي سهراتي غندنما يوكا مغالا وهيتي متي إيغا بكا نياتا ربان هنجرت أتيااني ركو كيسا سينون إساني شكي تكالي هنكبو دجي سينا أجد أمتوتي ربين كينا أكما أصدر جنة نبي الله موسى دعائي كالأتي في ربين كينا نئما سانت أولي من نفسلوي وان أكا دايما وكا دايما عالمي آيو في فون اللاتي آكا جاهزة خومتكا اتنبافن مجانا سمر ربين كينا ساني كنو تري نياتا كان إرّا turanii ni'imaa guddaa kana keessa osoo jiranii biyyi teessan asii mitii badhee tana jiraachuun hin danda'amu. Bakka kabaja isinii qabdu seenaa lolaa diina achi keessaa yaasaatii jabaa biraa akkuma suuraa maa'idaatti rabbiin keenya dubbate wayta nabiyyallaahi Muusaan ummata isaatti haasayu دجي مقدسة التي كتب الله لكم سينا دجي قل كلو كبجمتو دجي كبجا تبركا قبدو فلسطين سينا لولاتي بأمة يروس أتكيس جرو جبابرا أمة كفار أتكيس ياسا يوسين تنهي فتني جاء نبي الله موسى أمة إساء كان قرسي نمسي ركتي كبكتو قالوا هنقامني بكتو قلتو قنت أكناتي أمو يوسين تدين سنهن جفتا ربي نساني جري ساني بيلمي سينو صداتني وان جرتين قرقودون سن تكايا موسى إن فيها قوما جبارين قد سنكيس أمته قردا نتين دن نجرا كيوار كان نقبا نبوتو دندان سيفي نيمتي كانوا قمنا نبوتو ummata gurguddaa ajaa'ibaatu wanta san keessa yookaan beetal maqdasin keessa jira waan isaan achi keessa jiraniin
nuti achitti hin kalloofnu abadan nurraa dhiisi waan akkanaa inumaa saniyyuu miti yaa Muusaa لن ندخلها أبدا ما داموا فيها فاذهب أنت وربك فقاتلا إنا هنا قاعدون جد ديميتي أتي في رب كان كيلولا نجلا ياسا نوسمتين نجاها إفاجة مليا كلمة تلمان أتي سينة يو إنسان أتي كيس أتي رب كان كتي كيس يافتن أتي قبنا أمتا قبرو ما كيسة تورسمو إساء أمسيسون جباتا ورا نما قبرو فتمي توري تكيم إسان إرى توري عذاب قبرمان أدمي وان بلسومان تاتي اتورابو سمو إسات تنجبات نبي الله موسى إسان بلسوم سوف قبر أكا انتان إسان أكو منما كان إسان اللي بلس أكتان إنو ما يو أنبياء ربين إسان كيسان أكا يرو كبجا قداك قبن أكا داري نبيوتا تان داري نبي الله يعقوبيت داري نبي الله إسحاقيت إلما إبراهيميت كبجا قداك قبن قبرون ما فرعون جلا إسان باسون سلسلا كإنما فندرت إسان أوفو صدا ربين كين اتنك نمني قبرون فتمي تمامي ميفته ويتمرا إما تمام مسأبيتا سمون إساتوني فرطو يو دالوني هاروبني يو دالوني قبرون يكون تمي لفا مجاك جديد دالوني هاروبني قبرون ما نمين سن قدته دالوتا هارو كانان قبصوتي سينتمالي دالوتا gabrummaadhaan jiraataa ture saniin yoo ati hin jihaata yoo ati qabsoo godhatte yoo ati diina kuffisetti abadan hin danda'amu yoo osoo si kuffise laala osoo duratti deemu duuba si deebisen sodaata xiqqeena to'onne keessan baane nabiyallaahi Muusaan ummata akkana kana waan fir'aunaan jala yaasee fide fitnaa kayan nabiyallaahi Muusaan anbiyaa nabiyyi rabbiitiin sobu seenaan injifattanii jedheeni beellama soba takkan qabne isaan ammoo laala nuti achi hin seennu waan jarrisu achi keessa jirtuun lakki nuti sumateenna ati rabbiin kan kee deemaa ture laatee achi keessaa yaasa booda ammoo tuna kennaan ofirraa gartee shantaa kenna meeshaan fudhanneetuma ol duunnaa magaalaa nagaatitti jedhan akkana yennaan rabbiin keenya gartanii takka nabiyallah Musa alayhi salaam du'aa'ii kadhatee yaa rabbii kiyya ani nafseetiyaaf nafsee obboleessa kiyya Haaruun yoo ta'e malee ani ummata kallee gartee angoo isaanitti hin qabu يا ربي ادوك يا ادو امتك انا ادباس الى في فتلا الدعوه مقتو اي فته اخيرا كست ربي كن غرتني تقين انسان الركاي اچي بودا اما ايان تدم افدم نتون اكول نوقبتو في وان اما ساجر ركنان ايغا وغا ربي نبي الله موسى دعاء ساواته في وغا افرتما سلبين نغرتين ادمني gammoojjii san keessatti xiqqeennaan akka achi keessa jiraatan akka achi keessa hin baane saharaa san keessa akka jiraatan isaan irratti rabbiin kenne gartee fardii godhe yoo ni deemna achi keessa yaanee beetel maqdas hin dhaqna wayta jedhan dhaquu hin danda'an deemaa olanii wayta silaa aduun galgaloofte jettu isaan bakkuma ganama yaa'an sanit deeban jedhan abbo rabbiin kenne dachiitumaan marii achumatti deebisa jedhan duratti deemaa olanii wayta gartanii of duuba laalan bakkuma duraa san jedhan jedhan yatiihuuna fil ardi falaa ta'asa ala alqawmi alfaasiqiin rabbiin gartanii waa hedduu irraa haasa'e waa'ee ummata banii Israa'el kana alaa kulli haalin booda ammoo jabaa biraa rabbiin keenya gartanii eega isaan cabsee achi keessaa isaan yaasee yoo akkana jennu beeka hundaa miti ummanni banii Israa'el hundaa miti nama gaarii isaan keessa jira garuu ammoo nama muraasa malee eega waggaan 40 sun dabritee barakallahu fiikum xiqqeeni gartanii ummanni gartee xiqqaataa ture sun dhaloonni sun haga tokko keessaa gartanii dhumee dhaloonni haaromni as bahee tiin jedhe gandi sun akka takkaahu ganda beetel maqdasii akka seenamu eeyyamni eega isaanii godhamee tiin jedhe rabbiin keenya akkana nuun jedha وإذ قلنا ادخلوا هذه القرية ويتا جنة يا دقا يا المنجرسني ادخلوا سينا ويتا جنة هذه القرية قدتنا بيت المقدس فكلوا منها حيث شئتم رغدا نيادا منها قندسا إرى حيث شئتم رغدا بكما فيتنين رغدا بل إفتا أكبر بادني تنمني أنقوز نرتك أباتي
waan isin nyaattan waan akka fedhanitti isin itti bashannantan kan irraa isin dhoowwu hin jiru. Ofii keessanii abbaa biyyaa taatanii jirtanii biyyi tun teessanii ganda kana seenaati abbaa biyya kanaa ta'a. Eega biyya Misraa irra yaatanii gabrummaa san keessa yaatan asitti ammoo abbaa biyyaa ta'a as jiraadha. Gandi kun ganda muuminni malee namni gartanii kuffaaraa itti aangoo argatee jiraachuu danda'u miti. Beetal Maqdas isin ammoo tuyyuu gammachuudhaan bal'innaan ragadan jechuun bal'ifadhaa bal'innaan yookaa nyaata gartanii yookaa jiruu ragadan das namatti jettu jiraadha. Wadkhulul baaba sujjadan ammoo wayta hulaa magaalaa sanii yookaa ganda sanii seentan udkhuluu seenaa albaaba hulaa seenaa sujjadan khaadi'iina mutadalliliina haala gadi godhattanii of gadi qabdanii tiin jettanii mataa keessan gadi qabaa rabbiif sujuuda shukriin bu'aa seenaa jedhee rabbiin kenna ajaja itti kenne ummata kana. وقولوا حطة نغفر لكم خطاياكم وقولوا جدا حطة مع سيا نوريس يا ربي جدا سينا بديتنا حطة يكون ذنبي يوكا خطايا يوكا خطيئات بديتنا نوريس جدا سينا يو اسنا كس جدا نغفر لكم خطاياكم اتنين ريفنا دليوان كيسن دلي تكا يومتي دليوان كيس اسن ريفنا ربين جدي أمتا إسرائيليوتا كناف تكا إلمان إسرائيلي تناف بلا مقال جيتشو وسنزيد المحسنين ندبلو آتينا تكا ندبلا المحسنين ورّا أكا وربي أرغنيت ربي قبرا تكا المحسنين يجون ورّا وان غاري هجتنيف جنة دبلا في دنياتي اللي خطايا كيسنين اللي اسنين ديفنا يو أمو اسن أكا جتن كا أكا سنين جل أما كان هجير أول شيطان اسنيف دبلا مال دبلا ورّا غاري داري كان مال دبلا ما ينان جنة تويو دبلا ماف بدين إفهمي في بدين إفهمو في مقابل أغرتني ربي خلتني نوريس أنيتي جنني أمو إساني ترفي تاتي وخا غرتني دبلتا إساني فكنم تيجو أكنا قدامي أجني رب الرأيت كنمي أومي إسرائيل فبدل الذين ظلموا قولا غير الذي قيل لهم فبدل ججير الذين ظلموا والروتن لبوا فيهم أن ججيرا أجج ربي ججيرا سورة عرافت منهم جت إسان الرا لهم دامتي فبدل الذين ظلموا منهم جت إسان الرا ورقرتني قرين بعضين إساني ججيرا جت ربين ادخل الباب سجدا وقولوا حطة كربي الآن كان قولا غير الذي قيل لهم جت إسانين هنجد أمين تججيرا غير الذي قيل لهم جتون كان إسانين جد أمين ملي جت بالآ ججيرا حطة جد سينا بدين مديس جد سينا كربي الإنسان إسان مال جدا حطة جد سينا يعني كشنا داف عجج ربين اتكنا كان يعني قوسة ديبساني جت ربي كنا كانت تكيسو داف نبي إسا كان اتكرتني تأچو بربادو دافي بدين مديس جد سينا إسانين جد أمكانا ما جدًا حنطة جدا تكا حبة في حنطة فري نياني بلو بربان أبونتي ولا فايا بربان جدا وانا كان قرتني كشنا قد قمدي بربان فري لفراباتو بربان ما جدا استهزاء جت ربي الانسان ديساني خبرات جيراني اكنتي سينن وان اكنا انسان الرا ارغمنا ربين كينا فانزلنا على الذين ظلموا بوفنا إسانن لبو إساني ميدان إسان الرا وروتا قرتي ظالما سنرتي رجزا لبي كوريلا يوكا تاني يوكا فأرباتين طاعونا ركوبة جد أمتي بوفنا من السماء جهة إسان قبات الرا اتكادي بوفنا سامي الرا جاني قرتي اتكادي بوفنا يتو وصو nama ollaa isaanii yeroo irraa itti ka'uu hin ta'in osoo lafa irraa bishaan wahii irraa itti ka'uu hin ta'in bookee wahii irraa gubbamaa itti dhufe jechuudha. Maaf jennaan bisababi fisqihim wa baghihim
sababa xa'a rabbii irraa bahuu isaaniitiif maasiyaa keessatti wasanaa bahuu isaanii irraa kan ka'e jechuudha. Akka kanaan ummanni gartanii mata jabeeyyiin halaakaman isaan keessaa achirraa ayaanni itti aantu 59ffaan وإذ استسقى موسى لقومه دبت يا نبي دبت لك يا ددا يا إلما يعقوب كأما جرتن يا إسرائيليوت ورأما جرتني هو يا ددا ويت نبي الله موسى وبارب بالبربادي تكا ويت أبون كيسن كسينا أجرن سن قاف قرتن إيه كسينا قبتن سن قاف دري كان dheebotanii dachii bishaan qabduu miti lafti gammoojjiidha rakkatanii nabiyyallaahi Muusaa irra obaa barbaadan. Akkana jechuun nabiyyallaahi Muusaadhaan rabbi nuu kadhu akka rabbi bishaan nuuf baasu dachii irraa jedhanii dheebonne jechuu rakkoo dheebuu isaanii nabiyyallaahi Muusaatti ibsatan. Nabiyyallaahi Muusaan garaa isaanii laafee nabiyyi isaaniiti akkasuma hoogganaa isaaniiti. استسقى أبا برباد رب الرّ موسى لقومه أمة إساتيف ويتستني اللين دقتنا من إما يدو تويو سنين رتريجر أبوتا كيسان كيسا واحد دو بتأبطني واحد دو قد ربي سني أبس واحد دو ربي سني كنه فقلنا اضرب بعصاك الحجر إسا أوان قلنا جنة اضرب بعصاك ركتي أوليتن تيتي ركتي أولي نبي الله موسى بيتني ملي أولي قاف كان فرعون تنقل ليسي ينان بفت ربي كنسي جيري فالفلا سهام فرعون وقبيسي في دي كل نشيت قرتين أبتات سبابا أولي موسى تيف أولي قرتني هذا إسانة تتفدني إجانمات سوبان سن وان بفكاتيوكا بجوه فكاتي لفرياتو فأمو حقيقتي قرتين سين أولي ما في فأما في هذا الفتاء توري قرتين سهرا في الديتشو تنبي الله موسى أمو حقيقتي ربين كان قرتين روي تدربه majaq gootee waan silaa isaa achi toli qaban san liqimsitee fitte ulee beekamtu uleen sun booda illee gartee tabaaraan dha'ee ittiin baheessan nabiyallaahi Muusaadhaan jenne idrib bi'asaaka ulee tanteeti ilaal ulee tante jechuun bar ulee tantee beekamtu tasarkaan buune ta mu'jizaan jechuu bara ulee tanteetiin dhahi uleedhaan hin jenne ulee tanteetiin jedheen alhajjara dhagaa dhahi dhagaa hanga mataa namaa gahu wahii jedhan yookaan dhagaa magartanii dhahi jedhee jennaan nabiyallaahi Muusaa illeen dhahee jechuutu wartee as keessa jira. Fadaraba Muusaa bi'asaahu alhajara jechuutu as keessa jira. Fanfajarat dhodhoote yookaan burqite minhu jechuun dhagaasa irraa minhuun damiirri hajaratti deebi'a. إثنتا عشرة عينا إجا كدلما تاتي بركت جتشون بركا كدلما غوستي بني إسرائيل كدلما أستبع إجولي يعقوبتين يوسف وجه ويتأكنت بركان إساني بركتين جئ غوسا إساني كنمي جنان قد علم كل أناس مشربهم بكي جلت شفتي غوسا إساني الراتئ masharabahum jechuun bakka gartee dhugaatii isaanii namoota ofii irraa dhugu ni beeka burqaa nama kaaniitti hin shaamu jechuu wal hin dhaban taraanteen ana dura dhufe lakki ati booda waraabbatuu qabda waliin hin jedhan namuu akkuma gosaa isaatiin dhaqee gartanii bakkitoo silaa Muusaan atillee asirraa waraabbatu atillee asirraa isinillee asirraa warri akkana gosti akkana isaanitti qoodesan نمو بكتو الرأوغ بيكي جرا كلوا واشربوا من رزق الله أكنا جنة ربين كي نقولوا نياتا واشربوا أغا من نفسلوي لي نياتا اتباشننا واشربوا بشان سنيف بافا مخنا لي أغا الرزق الله كنا ربي كيساني إراي تكا أغا كنا ربي كيساني إرا وان اسم إفاجتني برقا قوتني اسم بافتني متي ولا تعثوا في الأرض مفسدين ولا تعثوا جتون بدين دلقنا دتشي كيستي حالا بدي دلقوتا تنين بدين دلقنا أكنا جتو يوكا مو ولا تعثوا إن ديمنا حالا بدي دلقنا دتشي كيستي
بدي يجو أكن يجو ولا تأثوا لا تخربوا إن بلسنا إن خربنا على وجه الأرض على وجه الإفساد كرا اتباع بلس أوتين وبلس وجتشن بلسنا يوسون بيكين نركونا مرة يوكا قرتي دونغورنا مرة أرقم سوان برات أمو وبلس وداف بيكيستي جتشا وان بلسنا يجو وبلسون يتنيت وبلسنا يجو أمتا تالين تينا يجو برا تالينتي كيسان الراكان كأي تالين دلقنا يجو وإذ قلتم يا موسى ويتجتن اللي يا ددا يا المانجر أكس جده يا موسى جتن موسى هو لن نصبر على طعام واحد ونما نيما ربي تكفروا يدي ويقتيت وجد استيقت لن نصبر إن أبسنوا أبسن دندينو على طعام واحد نياتا توكو إرتي والنسان كان هم ملال هني حالة قرتني فنون إنسان رأرقمو تيني بيقني فتن كلاس مني سلوي بشانا بينو هن رأرقني إن نياتا ويتمرا قرتني فونم من وريف يوكا قالا فولاكن كهي ساف أرعا هويتا هفورا قرتني فونين أرقيتين جد يوكا اتي أرقاي اتفون فمي ديفة تقاقرتني حتى فتوانس أرقات شوف نما ويتمرا إسا نياتو بلاتي ويتمرا نياتا ينان أرقا إسان فيتو نئما قرتني تنت دنياتي تأمو قرتني ربي نساني كن نمو وانا كسي تيمي تن أما فكين نعم نياسة تقوات نياتا والت ممكن بيبيا ستي تاودن دا ستي جيرمي بكسلا فيتامين سي كنيو هقرتني إنرجي قامان كيتي سي فيدي قامي كان كيدا بلما ديمو إرا قبا ممكن أكو مجرات تقف سيقول أوتي قدبو دا أمو سون أكسي ميت ربين كن نبوزو سون قرتني نياتا بركاك أبو nyaata namni harka ofiitiin dalagee miti ammoo isuma argaa isuma nyaatawa oolaniif hifatan amma laal hifatan ni'ima rabbii hifatan maal jetti aayanni طيب واذكروا إذ قلتم لموسى على وجه التملل لنعم الله والاحتقار لها ويتنبي الله موسى أن جدت كراه فناتي في كراغبتني تكيس سوء الرت نعم ربي تكيستني ونرب سنيكن هو ما متيجو تقتل التاني تفتني ويتجتن يا موسى أوسون دندينو نياتا تقرر تجراتشو هندندينو فادع لنا ربك كدو نوف ربي كنكي نوف كدو ويتجتني تكعبوني كي سنجد أنسان اندقتنا يا إجو اللي جرساني جتشو يخرج لنا نوف هاباس ربين يخرج لنا يتشون هاباس ربين لنا نوف مما تنبت الأرض من بقلها وقثائها وفومها وعدسها وبصلها مما تنبت الأرض وان دتشي مغرستورا ولا فاولياء إرا من بقلها يجون نباتها الذي ليس بشجر يقوم على ساقه من بقلها مرقى لفاول مرقو خنياتم إرا كنم نياتو أكا رافو أكا شانافا وقثائها دبا إسيرا يوكا وانكا خيارا فإرا واناتم تكا وانكا باكلا فإرا يجو قثائها وفومها وانكا قلبي إسيتي في يوكا وفومها وانكا قمدي إسيفا ولا افتبافتو يجو برا وعدسها وبصلها وعدسها مصر إسير رالي مصر دچين بافتو رالي نياچو بربانا دورانو تيم غافا بيا مصر فرعون جلت تجريوسان وانا كان نياچو توري تنكا من دور الابت نمني برا غرجله وما غرجله دو كيس تورستان هوا برا نمني غبرو ما برا تغبرو ما مله بلسوم لسان تاتو خلاص اندن دو بيتا اني راحه كزراچون اتلفاتا اندن دو waan waan gaarii nyaachuu hin beekne waan gaarii nyaatu waan gaarii yaabbatu bak gaarii rafuu kana ni hifata dafee hifata laal dafee hifata jechuudha. Ka duraan ni himaa keessa turetu rakkoo dadhaba malee ka rakkoo keessa ture rakkoo santu isaa ta'a. Waan ammati rabbiin kan kee gartee waan rabbiin kan kee nuu kennu kanaami waan dachiin baaftu irraa
بقلي يسير قطع يسيتي فومي يسير أكسم وعدسها مسيرة يسير وبصلها على أنقل يوكا شنكرتي يسير يجو وبصلها شنكرتي يسير شنكرتي لك معروفة بكما جناني إساء ويتكني نبي الله موسى نسان جد أتستبدلون الذي هو أدنى سيس جرته برباد ددي الذي هو أدنى كإرى قرجل وان قد آن تودان جرتني بالذي هو خير إسا إرى جعلوا مني فسلوي ليفتني وان قرجل أما دبتن كان جرته برباد دني إسن أمتهم أجائبات جرئي نبي الله موسى وأن كان غير لائق بكم وأن سنر ملومت فإن هذه الأطعمة التي طلبتم يعني أما سنبر بعدنتن أي مصر حبطتموه ويتموها بكبر بعدن جند في يوق بتن جند في قتني يو سنت أرجتشو دندتن وأما طعامكم الذي من الله به عليكم أما ربين سنياك سقرتني ما قد كان من نفسلوه كان فهو خير الأطعمة وأشرفها إذا جعل نياتاتي بقرتي كبجما نياتاتي أكمتي وان قرجل قرتني وان كبجما أبو قرتي كوان كبج أبوان الرجال وان فيا في الله سني توديفتني وان أكنا قرتني شنكرتي إجر قرتني إبدت أفيلتشو رافو نياتشو كان لال أدس قرتني نياتشو كان أكمتي جعل شفتن أمتهم أكم جتشو برايسن من يفسلوا بكبرات الدنيا كان كذا أرجتنا نديتني وأنا بربادن كان بكفيت الأمر يودي متأرجتنا نديتن أكمتي وان isin malee nam tokko nyaatin akkamitti jibbitan jechuu ummata ajaa'ibaati jechuu baraa'isin achirraan ayanni maal jetti taante ihbitu maarree akkas taana ni barbaaddanii mi'ee hayyee ihbitu misran ganda wahii qobadha akkanumatti gartee akkama isin barbaaddan kana siinaa saharaa kana keessatti wanni isin barbaaddan kun adasaa basalaa maali asitti hin biqilu ihbitu qobadha yookaa bu'aa saharaa kana keessaa gadi bu'aa garamitti gadi buutan misran lafa magaalaatti yookaa lafa akka gandaatti walitti isin qabdu misra jechuun lafa magaalaatiin jira misra jechuun magaala lafa magaalaa yookaa lafa nama walitti qabattu tawaabaaftu lafa namni irra jiraatu qubadhaa akkas taanaan yoo san fa inna lakum maa sa'altum wanni isin barbaadda wanni isin kadhattan isiniif jira waan kadhattan ni argattani adasa basalafa waduribat alayhim adh-dhilla rabbin kana kana jedhe isaan irratti kaayamte waduribat kaayamte alayhim isaan irra adh-dhillatu xiqqeen qaama mataa olin qabatan ummata xiqqaata ummata hamileen qabne laal ummata gartanii yaani waan takka ummata caba wal maskanatu akkasuma hiyyummaa nafseellee isaan keessa kaayamte rabbiin kenna laal isaan nima rabbiitti kafaranii jennaan rabbiin kenna maal godhe hamilee isaanidha ilaal xiqqeenni gartanii qaama bakka bahanitti bakka galanitti yahudaa ta'uudhaan saalfatan yahudummaan isaan saalfachiifti hamilee isaaniitu cabe rabbiin kenna hamilee isaan cabse jechuudha wal maskanatu akkasuma ammoo hiyyummaa nafsee rabbiin isaan keessa kaaye osoo nyaatan beelayan akkana jechuun beela haqiiqaallee beela'uu dhabaatan ummata gartanii nasiiban qabne ummata gartanii nafseen isaanii cabe ummata hamileen qabne nama hamileen isaanii kadhaayiraatii fi wal maskanaa hamileen gartanii nafsee keessaallee cabde isaan goonee xiqqeen dhaayiraatiif baaxinaa isaan irra kenne wabaa'u bighadabin min Allahi bikka silaa ridaa rabbiitiin gammachuudhaan nasriidhaan silaa deebi'anii silaa gartanii addunyaa kana keessa silaa kabaja qaban jarii anbiyaa rabbii ta'uudhaan ammoo dachaan isaan wabaa'u jechuun galan yookaan deebi'an bighadabin min Allah dallansuu rabbi irraa ta'een deebi'an jazaan isaanii akka rabbiin isaan irratti dallanu ta'an ummata rabbiin irratti dallane ta'anii ummata gartanii xiqqaataa nama keessaa duuban hamileen qabne ta'an dhalika bi'annahum kaanuu yakfuruuna bi'aayaatillah sababni gartee xiqqeen isaan irra kaayameen fi dillaan maskanaan sababaa isaan ta'anii fi يكفرون بآيات الله آياتوت ربي تكفروا الدميسن ويقتلون النبيين بغير الحق يجتون مو نأجيسن سنقفامتي نبيوت ربي نسان كيسان إرقل إرقدين تان أمتا بالغ أمتا قرتني
وفين بين نبيوت ربي اللين نأجيسا بغير الحق حق عملت أجيسا نبيون ربي أجيهم نمال اتهتني سابا إساني تاني قياك يا ما إساني وجه كاماني قرتي قمتشو ربي بلت أرقتشو يتعمل نبيون ربي أكمت أجيفا من نم ربي كأن إسان كيسا في ليساني ترجع إسان كيسا تقرتيني أجيفا من أكا يحيى أكا زكريا فاجيسا أنبياء تكلما متي قاتلا أنبياء من قرتي ومن بني إسرائيل ور أنبياء ربي أجيسو يعني تيم بكمن ذلك بما عصوا وكانوا يعتدون وإني أكن إسان قونيف تكينا في قرتني akkasuma hamila isaan cabsinee bakka jiranitti gartanii mataa waliin qabannee fi sababa isaan asaw didanii fi waan rabbi isaanitti kenne ajajni rabbi yoo itti kennamu isaan faallaa jijjiiran wakaanuu yactaduuna ummata ta'anillee isaan ni ta'an ummata akkam ta'an ummata gartanii yactaduuna wasanaa bahan namni maasiyaallee dalagaami maasiyaa keessatti illee wasana taran jechu maasiyaa keessatti ummata wasana tare namni dongora maasiyaan dalaga ta isaanii adda jechu ta isaanii adda ummata maasiyaa keessatti illee wasanaa bahe dha'a rabbi diduu keessatti illee maasiyaa dalaguu keessatti illee ummata bakkitoo itti dhaabatu hin qabne isaan waan akkana ta'aniif rabbiin keenya gartanii xiqqeenna duniyaa akiraa isaan irra kaahee jedha darsiin teenatta guyyaa har'aa hanga ayata 61tti tadeemte asumatti dhaabatti جزاكم الله خيرا وبارك الله فيكم والسلام عليكم ورحمة الله وبركاته